اندازہ بجن کہ اللہ چہ انسان چے لوٹی؟ دانائی، علم، حکمت، ہما حدود کہ اللہ پرائی پچ کرتا، ارا حاصل کنگ۔ تا آئی وترا سر کنگ، ہمے چیز انت اللہ طلب چہ وتی مخلوق۔ اے دلے داتگی و دماغے داتگی و چم و گوش و ہوش و سد و سمائی داتگی پہ ہمے خاطر۔ الم تروا، بچارت کمے چم و دلاں پچ کنت وتی۔ ان اللہ سخر لکم ما فی السماوات و ما فی الارض۔ ہرچی کہ آسمانانی تہا ہستنت و ہرچی کہ زمین تہا ہستنت، اے تمامینانا اللہ شمئے رامگ و لامو کرتا، شمئے پائبند و شمئے فرمانبری کرتا۔ کار کناں پہ شما۔ روچے کار شمارا چے دیگی گندگا ات۔ ماہ شمارا چے دنت گندگا ات۔ ہور گواری زمین چے کن گوں شما گندگا ات۔ اے درہچ و دار پہ شما چے کناں گندگا ات۔ اے حیوانات پہ شما چے کنگایاں گندگا ات۔ سبحان اللہ۔ گڑا من گنداں ہمے جنگلانی تہا حیوانات کہ یلہ انت۔ یک لیڑہ دریپی باز گنوک۔ نزاں کہ پہ کئی کاراں کنگ۔ آ ہمے خیالا ہیں کہ ما بلاہیں لیڑہی و طاقتوریں، خطرناکیں، مست و گنوکیں، ہچ سدن نے۔ نزاں کہ ای دریپگا پہ کئے جاں۔ ایشی نتیجہ کئی گورا رو۔ یک کاریگرے گوں وتی کیرتگاں، پاچنے گوں وتی بولارگاں، پہ کئے کارا جاں۔ جذبہ ای داتگ انت کہ شمے خدمت سلسلہ یا گوں وتی ہمے خواہش و تمنا یا ہم دیما بران بکنن۔ ہشتر شیر من تو وریں، گوشت من تو وریں، پوست من تو وتی کارا گریں۔ گوکے ہمے مثال، پسے ہمے مثال۔ ترا اندازے کہ اشانی ہمے پلیتی کہ چہ آیانی جسم و جانا آ رحم شما وتی کارا گریں۔ مچ و ڈگار و فصل و کشارانی تہا اے حیواناتانی کد کہ مان بی، بہترین توانی و زوری بی پہ زمین۔ سخر فرمانبری کرتگاں پہ شما۔ ہرچی کہ زمین تہایاں، آ ہم پہ شما کارایاں، او انسان۔ و ہرچی کہ آسمانانا، چہ ماہی، چہ استاری، چہ گواتی، چہ ہما چیزاں کہ آیانی نفع پتو کہ چہ ہما گیس و اے چیز کہ اللہ رب العزت پہ شما جوڑ کرتگ، اے کل فضا یک گیسے پر، تو یک اندازہ ای بلے۔ اے تا آخری حد نہ آسمان، تا ہمیں کسا کہ تئی ضرورت ہے۔ چہ زمین دیما بگر تا چینکدر کیلومتر برزا گیس مانے، آکسیجن، کہ بے اشی ہچ ساہدارے زندہ بوت نہ۔ شمئیگا پہ شما فرمانبر انت، و اسبغ علیکم نعمہ ظاہرة و باطنہ، وتی تمام نعمت شمئے سرا سرجم کرتگ۔ الم نجعل له عینین و لسانا و شفتین و ہدیناہ۔ تو رنگ و ڈنگ و ڈیل و بالاد بچار۔ یک دستے یک مترے و یک دستے یک فٹے نہ۔ فعدلک، برابر پیدا کرتا۔ پنچ لنکوک برابر نہ، بلے اگر برابر ببا مشکل پیدا۔ ہما پیم کہ لوٹتگی ترا ہنچیں چیزے جوڑ کرتگ کہ نہ تو پہ وت وت مسئلہ ببے نہ پہ مخلوق۔ نہ تی گندگ کسی بد بے تو ببزیتی نہ تی کرنے دے۔ شما ظاہری نعمت و باطنی عقلی داتگی کہ گندگ نبی۔ و جان و وجود تہا بازیں اعضائی ہستن کہ در اصل طاقت ہمایانی ہے۔ دل نے ہچی نے۔ پپ و جگر کارا نہ ہچی نے۔ معدہ کارا نہیں ہچی، ادرا تی بدن تہا چی باطنی انت۔ علاوہ چہ ایشی تئی عقل و تئی بصیرت و فہم و شعور و درک و احساس، تمام نعمت چہ ظاہری یا باطنی، تمام انانے تمام کرتا پہ شما ہر یک انسانے ءَ۔ عدل و انصاف زند بگوازینت، تماشا بکن۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ہر انسانی نسل آخری مردم۔